Azul azul ياسيما مرحبا يسون إثيكلت النظام غار la chaîne Cola Cuisine ساكي وغاي غاونت la recette أتصيت تحويسن أتصيت تنادينا في la recette تاكي غاونديني ساكي بو غاونتي les détails نس كلشي نسكن قارن التي يحوجا وندحكو فلاس وكنا تصرا يسيم très bien donc ثباتيت كمية la vidéo متقالا وتثا كان كولاس j'aime اكدو commentaire دي ساين la vidéo ياكي ان شاء الله. انا كنت ويام ذي ال titre ذا نيني غاونديك شميدو cadeau اش كي تصور ورقازيو donc ارجوت كانت ويام ذا شي ذا cadeau. يعني كيني خاص القيمة مشطوحة ميل مانس مقارفة تصوري donc ونديني يججت هذه الماس كمية la vidéo حالة ما تقع. Voilà حبيبات كولا احباء كولا نقول لكم احلى سلام احلى تحية من قناة كولا Cuisine. اليوم جيتكم بمطلوع الذي يبحث عنه الجميع. Donc مطلوع رائع رائع خفيف كالقطن، ما تغركمش اللبابه اللي فيه خاطر اللبابه هذيك تتاكل كي l'éponge. Donc نقول لكم كي القطن. كملوا la vidéo تبعوني حتى الاخير، ما تنسونيش بال j'aime وال commentaire اللي يطلع لي la vidéo يرحم العزاز عليكم. صافي ثورا الصيغ غادي بسم الله وذكم الصيغ la recette تمثوت تينكسا شوي. Donc تكسا الشغيس ذاكا سخمغ deux bols الفارينة وراني غاسيون le bol pour نرقاق اني غسانوج ثلاثة غنجايين الزيت ثاغون جاي تمقرات ذ خاطر كي ذاكي ثاغون جاي ناكي تمشطح c'est pour ça سخمع فيا صافي دفاغ ثاغون جاي تمقرات ذ النفس كيغ ستمثوت نيغ ثلاثة طنجايين الزيت نكسخمع زيت وزمور الزمالة ما تسخمم زيت نصونكو اكني غاستانوم الملح كل bol قرغاون toujours كل bol تاغنجاي تمشطوح الملح اكو تاغنجاي الخل ديسي تاكن الخفا ايويني غي وكني غاتتشم اشكيت ذا خفافان اكو تاغنجاي نسكوار ايوا كنا سيفك تزواغ اي ثمثوتنا bien sûr تنجمع سوا مان تياد. حبيباتي هنايا كما راكم تشوفوا بديت بالمطلوع. المطلوع هنايا المقادير تاعو هما 3 كيلات، 2 كيلات فارينة، كيلة سميدة رقيق، زدت له شوية سانوج، ملعقة ونصف، ملعقة كبيرة ونصف خميرة الخبز، زدت له شوية خل، 3 ملاعق زيت الزيتون. اذا حبيتو تديروا زيت المائدة normal. زيدوا له 3 ملاعق صغيرة خاطر كل bol يشد ولا يدي ملعقة صغيرة تاع الملح. وما تنساوش قلت لكم الزيت وقيله وملعقه سكر باش تجيكم محمرة ولا حميمره كيما يلزم. ونجمعوها بالماء الدافئ. كي تجمعوها لازم بالعقل باش هكذا ما تسيح لكمش وتجيكم سوا سوا. امان bien sûr ني غاون تلات شطح شطح ايوا كون غلف النار خاطر ما يفات غيفين كنو امان اتانوم الفارينة donc اتانوم الملح اتانوم صافي ونخصانو يوك les mesures. Donc هذا ونديني غير حوث السياقي ثمثو تاكيا ان شاء الله يا ربي هذا وندفع خاطر طاسه طاسه يدي قانوس نصرا يوسيانا كذا ونديني غثبات كان les étapes كي وندفكي غزري بلي كتصرا يوسيم خاطر ذيني سهيا صافي يكون زعما اتمقيم la vidéo سي تزولا ما تقرا زريغ بليك حصيغ بليك اتثرا يوسيم خاطر مي من كينيا وبوض غير le résultat ياكي بوض غير النتيجة ياكي حال ما يروي يحيف هامي تيسيات plusieurs fois. Donc la pratique ايد كلش اكو تموغي bien sûr. Donc تانا la texture نسني غاوندا تيحيو شوية من بعد تتجم اتاي ذاكي غترزق pour la deuxième fois خاطر بغي غا تيغزيف la vidéo تصيدي قانو بزاف سيغزيف les vidéos c'est pour ça نديني ذاك رزقت يوم بوفري ذا ساوذا وندفكر كان la méthode مكي ترزوغ ثمثوت ذاكي غنستاوذم كان سيني فردان وحوايج مارا تلازم طاتي فردان. Donc تتخفضو ما كذا خفاض ما ثويام la pâte نون تقور ثاراتيمت سي خصت مليح يفاسن ما إلا كان ثويام سوا سوا غا كامل كينيا. Donc ذهنت كان يفاسن نون سوامان. هنايا حبيباتي كي تخمر لكم المرة الأولى كسروا لها تخمر، أنا راني نكسر لها تخمر هنايا للمرة الثانية. شوفوا العجينة ولات ملساء donc نخليها تخمر للمرة الأخيرة ومن بعد نقرصوها باش نوجدوها للطياب. Voilà. اثاني هي داكي ثمثوتين وثوية نانكا تقرصاغ تقرصين داكي نغد كل بول تمثوت ديوت تحبولت تمثوت. فوالا صافي داكي غيتفغت ثلاثة حبويين تمثوت تقرصاغ كان ساقا في طرشونن باسكو تاتوايا من دات سبا باسكو ماشي ديك كوزيتنا ندات سبا يا زيكا سبا ساكيا كيما في لا فيديو توايا من دات سبا ثلاثتينو غاساكيا. حبيباتي هنايا بعد ما قرصتها كيما شفتوا كلش واضح في الفيديوهات تاعي، donc نمشي لكم غير بالعقل، تبعوا غير الخطوات ان شاء الله يا ربي تنجح لكم. واسمو ينجح لكم المطلوع. هنايا انا ندير هذا ال rouleau كما يقولوا rouleau voilà، نطبعوها غير للطرف، ما تخرجوش كامل الغازات الموجودة فيها، حركوها برك، ما تعبزوش عليها بزاف باش هكذا تجيكم كي تنفخ لكم تجيكم مليحة. voilà ومن بعد سيسينا تتقادمو كاكا توايم، ومن بعد تتجمع تاهي، ومن بعد ميثويا غنروح لاني غا l'étape نظام تينا ذا l'étape اسبوع. voilà ذاكي غنمشي ذا وندنيغ الحوث كان سياقي انا ما ثقاذا ونكليا ثوزار ثار غاروني ثلاوني حميين تمثوت ثزورة تتيج الزورة وني تحمينا رقيقة تتيج رقيقة. ذاكي كولاتو كل ستقراون كل يوم كي سبوي. voilà المهم ذا la pâte ني ياكل les résultats غور افاوض. حبيباتي هنايا الى وصلتوا لهذا المرحلة نقول لكم ديروا لي j'aime، بارطاجيو لي la vidéo، عاونوا كولا باش هكذا تافونسي للقدام. كل يوم نقول لكم عاونوا كولا عاونوا كولا، mais بصح كيما يقولوا كاين اللي يعاونوني، mais بصح كاين اللي يدخلوا ويخرجوا. نقول لكم الى جيتوا ما ابونيتوش نقول لكم ابونيو، فعلوا الجرس باش هكذا يوصلكم كل جديد اللي نقدمه انايا. voilà اثنا مشي كياقات الصوصيم متصوصيم اكاكيا. voilà متصوصيم اكاكيا غتستاهل من دا غاثايا يقات تجمع شوية ايوا كنا وندفع ثمثوت تخففت. voilà حبيباتي هنايا بعد ما كيفاش نقولوا سقمناها هكذا نديروها في طرشونه ولا في اي حاجة باش تطلع لكم للمرة الاخيرة، وبعد نخلوها تخمر شوية، ما تخلوهاش تخمر بزاف بزاف، شوية، ومن بعد نبداو نطيبو فيها. نقول لكم تبعوا la vidéo حتى الاخير وتشوفوا كيفاش نطيبوها. voilà نمشيو ندنيغ ميله بضم l'étape اكي ستوثا كولاس j'aime ستوثا commentaire، parce que les commentaires نون اكو les j'aime نون ايدي سايين les vidéos ما ثويم la vidéo نتويا تسي كاتاس les j'aime يساغ ناغ لو لن وكادي تيتبارطاجي نسي كاسنيني وكادي تنكوراجينا وندينا ثاني مير تنقرات صحيتو عطاس الخير نون ذمقران. voilà ذاكي ثورا غثن نخدم غتال كل يوم وتجا تايا شوية ما بين تخدم الشغل ويا اثاني هي غتفرغ في اللون تواكي يدير وركزيو donc يصفرحي غطاس عطاس parce que يكسي يعثف تكوزيتني تقديم تسعيغ تكوزيتني تصروي يحيف كل توحش الغاز. donc وكي ياوني ميح ثمثوت ثبوداش كيت وثبود هذه دقيقة غاسي نغسيسيا صحيت طاس طاس ان شاء الله اكثر وقت ثمثوت. voilà حبيباتي هذه هي الهدية اللي شراها لي راجلي، نقوله من هذا المنبر شكرا، نحال عليا التعب وجاب لي الهدية اللي كنت نستناها بزاف، خاطر هذا ال four قالوا لي عليه، هضروا عليه بزاف، قالوا بلي طيب مليح. اني راني جربته اليوم معاكم، خرج المطلوع ولا اروع، خرج روعه وقمة، même اللون تاعو كان جميل، والمطلوع خرج كيما كان في خاطري، كيما صورته في عقلي. donc نقول له شكرا شكرا. donc ذاكي ثمثوتينو المطلوع تاعي بعد ما طلع، كيما شفتو حطيت اسمو هذيك كيما يقولوا لها اللي نطيب فيها. voilà سخنتها مليح، وبعد درك نحط المطلوع بالعقل، وبعد نبدا نشمخو من فوق، وبعد ندير عليه شوية سميد ونحطو في ال four يطيب. امكي دنيا ذاكي تفرحتينو. حميختي مليح داخل الفرن ومشايا سي سوادا سفلى. Voilà, خاطر ال four اكي يتشايتي سفلى سي سوادا غاف تيكلت، c'est pour ça اللي يعجب. En plus اد نحمو تفرحتني مليح. ومن بعد سنسيغ سفلى سميت تحولتنينا après سنار شويه بور سفلى وتنار ادب وما كتسواين. Voilà, هنا مكيزد شايا سفلى مكيزد شايا نسودا، خاطر سودا يوار باش pardon ايوا كنا ود سناثا. Donc ثان داكي مي تبدا راح تشوفوا او ندير كان يوث الحاجه وين تيفغان اتيا vide شغل ballon وتيفلو يالا، خاطر كايني بغي غتسو شويه بوي داخل، خاطر كوني دا كنت نحمي انا ما يفيد ماضي ماضي داخل، c'est pour ça يتفيا. Donc يكون تتفلو ما هذا وندفع فيدوك داخل ذاكا كنقرا كل يوم تيسب امكيفا. حبيباتي هايلك المطلوع كيفاش خرج في فرن السعادة، خرج ولا أروع، يطيب بسرعة و كما يقولوا يطيب مليح. Donc اللي راهي مترددة باش تشريه نقول لكم شريوه، خاطرش ينحي التعب ويخرج المطلوع ولا أروع. Donc ذاكي هنايا المطلوع إلا حبيتوه فارغ من الداخل ما تثقبوهش، انا حنايا نحبو شويه لبابه، c'est pour ça ثقبتو. Donc كي تنحيوه سخون تكون القشره هذيك قاصحه، donc ننصحكم تغطيوه هكذا بطرشونه باش يولي طري. Voilà, هاي لك النتيجه الاخرى مازالها تطيب. Donc خرج ولا اروع وطيبتو في رمشه عين كيما يقولوا. ننصحكم الى حبيتو تشريوه غير شريوه. Donc ذاكا ونديني وين يبغى هديا غاثي وين يزيتين ونديني غي سباي très bien. اتن كنقارن les résultats زدات نوان اثنا في ديفا سبارتي دي دقيقة. Donc ونديني خاصو تزيدي ثارا. Voilà, ذاكيني غاونت كان ما تبغى vide vide داخل وتفلو ثلاث مثوت نون، ما تبغى ما يساو شويه بويا، خاطر كوني تحمي يساو شويه بوي، c'est pour ça يسخم على التروني دي يماس ويفقد يسا شويه بوي. حبيباتي وصلت للختام، نقول لكم شكرا لمن وصل الى ختام الفيديو. نقول لكم الى فيديو اخر ان شاء الله، خليتكم في امان الله، الى اللقاء. لقيه بضاعة ثقرا la vidéo ذا ونديني جيركون دي لامان دي ثلويثة la vidéo دي هدونا ان شاء الله ما يبغاو حنين.